لا ده بوستر وده بوستر ده ابو ده لو يس بس ده ريك شو شو رودي خليك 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 اجي ان شاء الله طارق ولا كده ادھر کھڑے ہو بس ادھر کھڑے ہو ادھر طارق ادھر سے ادھر سے طارق سہیب ایک سائیڈ پوز سے ادھر بس اے ہمیش کو میں والی تا شکر ہوندے مومونی سے بار شکر ہوندے یو تارو مومونی شکر تا یو تری وہ دل سر دی ہاں بس یہ زون سر اکشیر دو زون سر اکشیر دو ٹھیک سر بس اچھا چودہ مان کی 20 سودرا ہوں گا سودرا ہاں بس تو اس لیے تو مڑا ہمیں دوسرا کڑا